السلام علیکم ورحمۃ اللہ۔ باب تضییع الصلاة عن وقتها۔ نماز چہ وقتا تاوان کنگ، یعنی اگر وقت تہ نبو گڑا ضائع ایں، تاوان ایں، نقصان ایں۔ و شما دیست کہ اللہ رب العزت فرمان کرتت کہ ان الصلاة كانت على المؤمنین کتابا موقوتا۔ نماز را اللہ رب العزت یک پہ وقت و فرصت گیشینتگیں یک عملے و کارے کرت۔ اگر ہما فرصت تہا و وقت تہا نبوت و چہ آ وقت در وست، گڑا آ چیئے؟ تضییع الصلاة، آ نماز ضائع بوگے۔ قرآن کریم تہا اے بابتا باقاعدہ تنبیہ و بیہار ہست۔ فخلف من بعدهم خلف فخلف من بعدهم خلف ورثوا الكتاب أضاعوا الصلاة واتبعوا الشهوات۔ انشاءاللہ کہ آیت ہمیں پیمیں، اگر اللہ رب العزت مہربانی بہ بیت، تو انشاءاللہ کہ آیت ہمیں پیمیں تو کمی کوتاہیاں اللہ کرم کمی سر۔ آ مردمانا کہ اللہ رب العزت فضل و مزنی داتت، آیانی پشپد مردم آیانی راہ روک نہ بوتنت، چہ آیانی راہ سستنت، در شتنت دگہ راہ۔ و آ کارے کہ رندیاں نہ کرت و پیسرییناں کرتت و پہ مرادے و منزل و مقصدے رستتنت، آ کارے سبب اشت کہ اشاں اضاعوا الصلاة، نمازش تاوان کرتن، ضائع اش کرتن، پرواداری اش نکو نمازانی۔ نماز و پہ وقت و پہ جماعت و پہ اہمیت و پہ تکبیر اولا اے ضروری نہ اتن شانی کرا۔ اے کہ نبوتن، واتبعوا الشهوات، ان الصلاة تنهى عن الفحشاء والمنکر، چیا کہ نماز مردمارا چہ سلی و بیہودہ و گندگیں کاران داری۔ اے آیانی گورا نیست۔ واتبعوا الشهوات، سرش پہ وتی نفسانی سوار بوگا کپت۔ وتی نفس بوتنت بڈا نندوک و ہر کجا کہ نفس امارہ یا آیانا برت، آیانی سر ہمودا کپت۔ سیدنا انس رضی اللہ عنہ فرمانے کہ ما اعرف شيئا مما كان على عهد النبي صلی اللہ علیہ وسلم۔ چیزے منا یاد نبی کہ ہنو ہستن و رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگا بہ بی، نیست چون چیزے۔ یک عملی من گندگا، خیر القرون، جلیل القدر صحابی سیدنا انس ابن مالک رضی اللہ عنہ، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاصیں کستر، لوگے جندے خدمت کنو۔ سیدنا، یک جملہ ای درمیان گوشاں، حضرت انس رضی اللہ عنہ شانا چنکہ دعائے خیر گون بوت چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آ وتی جاہ فرمانی کہ من اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمت 10 سال پریں گوازینت مدینہ طیبہ زندگی تا۔ یک روچے اللہ رسول من تو چیے چوکو؟ تو پرچہ چوکو؟ تو ما کرتے۔ یکے حضرت انس رضی اللہ عنہ وتی جندے ادب و دومی اللہ رسول صلی اللہ علیہ وسلم شفقت و مہربانی۔